مكية بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد دوبارہ الله ریپیٹ کیجئے، کیسے پڑھیں گے؟ قل هو الله أحد الله آواز الصمد تھوڑا اونچا رکھنا ہے۔ قل هو اللہ قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد جی آگے ولم يكن له كفوا أحد قل